سݨدے رہ ویندن۔ تے میݙے مرشد سخی سلطان العارفین حضرت سخی سلطان باہو رحمۃ اللہ علیہ جیڑھے امام عالی مقام دے اشعار لکھن، اگر تہاݙی توجہ ہووے تاں سݨا چھوڑاں۔ ٻولو چا سبحان اللہ۔ جیکر دین علم وچ ہوندا اتے سر نیزے کیوں چڑھدے؟ 18,000 جو عالم اڳے حسین دے مردے۔ جیکر مندے یارا بیعت رسولی اتے خیمے تنبو کیوں سڑدے؟ جے کجھ ملاحظہ سرور دا کردے اتے پاݨی کیوں بند کردے؟ پر صادق دین تنہا